خان صاحب، اڄ نیندر وچ ہک خواب ݙٹھم، بندہ تکڑا تے نایاب ݙٹھم۔ بند جیل دے وچ ہک چھور ٻیٹھے، پروں ݙیکھ کے لڳدا ہئی مور ٻیٹھے، ہئی مجرم ڳل وچ ہار ہس، قیدی نمبر 804۔ اڄ نیندر وچ ہک خواب ݙٹھم، بندہ تکڑا تے نایاب ݙٹھم۔ بند جیل دے وچ ہک چھور ٻیٹھے، پروں ݙیکھ کے لڳدا ہے مور ٻیٹھے، ہئی مجرم ڳل وچ ہار ہس، قیدی نمبر 804۔ ٹھیک ہے۔ میں اوکوں ݙیکھ حیران ہویاں، میں اوکوں ݙیکھ حیران ہویاں، اودی ݙیکھ کے کھل پریشان ہویاں۔ قیدی قید اچ کہیں خوش ݙٹھا ہے، ہے واحد خواب جیڑھا مٹھا ہے۔ لڳے ٹائٹ تاں لائک ݙیوائے چا، اور لالا مائک ݙیوائے چا۔ اے نہ پجی۔ جناب لڳاں نیڑے میں ونڄ پچھاں موس، پہلو گھن احوال تے ڳچھاں موس۔ لڳاں نیڑے میں ونڄ پچھاں موس، پہلو گھن احوال تے ڳچھاں موس۔ تقریباً ڳلاں میکوں ݙس ݙتیاں، حق سچ جو ہئی تاں چس ݙتیاں۔ ہک ڳل اس میکوں لکھ ݙتی ہے۔ ہک ڳل اس میکوں لکھ ݙتی ہے، چاڑھے چینل تے اس چھک ݙتی ہے۔ اکھے کفر تاں ملک کے چل سڳدا ہے، پر نا انصاف نہیں چل سڳدا۔ بھن سٹ آئی ہوئے۔